ناظرين جنگشاهي مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون حضور احمد بروهي جي رپورٽ جي مطابق Jungshahi government boys primary Sindhi school جي هيڊ ماستر سينيئر استاد بهترين انسان پيار ڏيندڙ محترم سائين الطاف احمد پليجو ايجوڪيشن ڊپارٽمينٽ ۾ سروس 60 سال پورا ڪرڻ تي سندس مان ۾ الوداعي تقريب جنگشاهي پريس ڪلب جي صدر پير غلام حسين شاهه ۽ سندس ٽيم جي تعاون سان منعقد ڪئي وئي. تقريب ۾ پي ٽي الف ضلعي صدر محمد شريف تنيو، خير محمد بروهي، غلام مصطفيٰ مينگل، لوئر اسٽاف اڳواڻ منير بروهي، ضلعي ڪائونسل ميمبر حسن علي ڀورو جوکيو ۽ ٻين سائين الطاف احمد پليجو جي ڪيل تعليمي خدمتن کي ايمانداري، سچائي سان سرانجام ڏيڻ تي کيس خراج تحسين پيش ڪيو. هنن چيو ته ايجوڪيشن ڊپارٽمينٽ ۾ هڪ سٺي استاد جي ڪمي هميشه محسوس ٿيندي، پاڻ زندگي جا 41 سال هڪ سٺي انداز سان تعليم سان وفاداري ڪري مثال قائم ڪيو آهي. انهيء موقعي تي جنگشاهي جي معزز شهرين کيس سنڌ جي ثقافت لونگيون، اجرڪون ۽ هار پارائي خوشي جو اظهار ڪيو.